اپݨا کلام پیش کر رہے ہیں۔ بالکل نیا کلام آپ دی عظیم سماعت دے حوالے۔ ہک واری گج وج کے آکھو سبحان اللہ۔ درِ زہرا تے جیڑھے جھکدے ویکھے، درِ زہرا تے جیڑھے جھکدے ویکھے، انہاں دے یار وسدے ویڑھے ویکھے۔ ہک واری ݙوہیں ہتھاں چا کے نعرۂ حیدری۔ درِ زہرا تے جیڑھے جھکدے ویکھے۔ اور بہت ہی پیارا شعر پیش کر رہے ہیں۔ خدا توں منگ کے صدقہ سیدا دا، خدا توں منگ کے صدقہ سیدا دا، اکھیں کئیاں دے تردے ویڑھے ویکھے، اکھیں کئیاں دے تردے ویڑھے ویکھے۔ درِ زہرا تے جھکدے جیڑھے ویکھے۔ حضرت سلمان فارسی، اے او صحابی نے جنہاں نوں آپ سرکار نے اے فرمایا کہ سلمان توں ساݙی آل وچوں ہیں۔ ہک واری گج وج کے آکھو سبحان اللہ۔ شعر پیش کر رہے ہیں۔ محمد و آل محمد کریم کتنے نے؟ انہاں نوں آکھے سرور آل اپݨی، انہاں نوں آکھے سرور آل اپݨی، ادب زہرا دا جیڑھے کردے ویکھے، ادب زہرا دا کردے جیڑھے ویکھے، انہاں دے یار وسدے ویڑھے ویکھے۔ درِ زہرا تے جھکدے جیڑھے ویکھے۔ اور حضرات، اس کلام دا آخری شعر پیش کر رہے ہیں۔ ہک واری ہوشیار ہو کے بولو سبحان اللہ۔ علامہ صاحب، حجاب اللہ چادر سیدہ دی، حجاب اللہ چادر سیدہ دی، اے راضی تینے رب دے نیڑے ویکھے، اے راضی تینے رب دے نیڑے ویکھے۔